बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सलामुन अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। मुहतरम नाज़रीन, नवा फाउंडेशन की जानिब से बच्चों के दरमियान दीनी जज्बे और दीनी तालीमी बेदारी के लिए एक बहुत ही बड़े इनामी मुकाबले का प्रोग्राम रखा गया है। आप भी अपने बच्चों की वीडियोज़ बनाकर नवा फाउंडेशन के दफ्तर में सेंड करें और इनामात हासिल करें। लैपटॉप, टैब्स और 50 बच्चों को मुख्तलिफ नफीस इनामात से नवाजा जाएगा। لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين عليا ولي الله ووصي رسول الله وخليفته بلا فصل. اللهم صل على محمد وآل محمد. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين عليا حجة الله. حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح حي على خير العمل حي على خير العمل. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله. اللهم صل على محمد وآل محمد. اللهم اجعل قلبي بارا وعيشي قارا وعملي سارا ورزقي دارا وأولادي أبرارا واجعل لي إمداء قبر نبيك محمد صلى الله عليه وآله وسلم مستقرا وقرارا برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله صلى الله عليه وآله وسلم. أشهد أن محمدا رسول الله صلى الله عليه وآله وسلم. أشهد أن أمير المؤمنين وإمام المتقين عليا ولي الله ووصي رسول الله وخليفته بلا فصل. اللهم صل على محمد وآل محمد. حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح حي على خير العمل حي على خير العمل. قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. أستغفر الله ربي وأتوب إليه. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها
الأمر سلام هي حتى مطلع الفجر الله أكبر سبحان ربي العظيم وبحمده سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر سبحان ربي الأعلى وبحمده الله أكبر بحول الله وقوته ولكم وقعد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كذلك الله ربي الله أكبر اللهم صل على محمد وآل محمد يا الله يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلبي على دينك اللهم صل على محمد وآل محمد الله أكبر سبحان ربي العظيم وبحمده سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر سبحان ربي الأعلى وبحمده الله أكبر الحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد بحول الله وقوته وكن وقعد بسم الله الرحمن الرحيم الله أكبر سبحان ربي العظيم وبحمده رب صل على محمد وآل محمد سبحان الله سبحان الله سبحان الله سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر سبحان ربي الأعلى وبحمده رب صل على محمد وآل محمد يا ولي العافية نسألك العافية عافية الدنيا والآخرة بحق محمد وآل الطاهرين الله أكبر الحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين السلام عليكم ورحمة الله وبركاته الله أكبر الله أكبر الله أكبر बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मुहतरम नाज़रीन अस्सलामु अलैकुम वरहमतुल्लाह। नवा फाउंडेशन की जानिब से बेहतरीन दीनी तालीम का सिलसिला मासूम फेस टू फेस इंटरनेशनल ऑनलाइन क्लासेस के जरिया पूरी दुनिया में जारी और सारी है। अल्हम्दुलिल्लाह बच्चे बड़े मर्द और ख़वातीन सबके अलग अलग लेवल्स और अलग अलग कोर्सेज हैं। चिल्ड्रन क्लासेस में एक्सपर्ट टीचर्स के जरिए उर्दू, अरबिक, अहकाम, तर्जुमे कुरान, दीनियात, तजवीद, क़िराअत कुरान, हिफ्ज़, अखलाक, दुआ और खिताबत सिखाई जाती है। बड़े लोगों के लिए क्लासेस में तजवीद कुरान, नहजुल बलागा, हुस्ने तिलावत, तर्जुमा और तफसीर कुरान, अहकाम, अकायद, खिताबत, दुआ और तारीख जैसे अहम मौज़ूआत की तालीम दी जाती है। सारे सर्टिफिकेट अल मुस्तफ़ा इंटरनेशनल यूनिवर्सिटी की जानिब से दिए जाते हैं।